وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ خاص سيڙپڪاري سهولت ڪائونسل جي ايپڪس ڪميٽي جو اجلاس، army chief general Asim Munir سميت اعليٰ سول ۽ عسڪري قيادت جي شرڪت. وفاقي وزيرن سميت چئني صوبن جا وڏا وزير به اجلاس ۾ شريڪ، اڳوڻي نگران وزيراعظم انوارالحق ڪاڪڙ سميت اڳوڻي ڪابينا جي ميمبرن جي به شرڪت. اجلاس ۾ ڪائونسل جي نيشنل ڪوآرڊينيٽر ۽ ڊي جي پاران ملڪ ۾ هلندڙ سيڙپڪاري بابت منصوبن تي بريفنگ. وزيراعظم جو چوڻ آهي ته ايس I F C هڪ اهم پليٽ فارم آهي جنهن کي جاري رکيو ويندو، ايپڪس ڪميٽي نگران حڪومت ۾ به اثرائتو ۽ ڀرپور ڪم ڪيو، هن پليٽ فارم جو مقصد پرڏيهي سيڙپڪارن کي سيڙپڪاري ڏانهن ڌيان ڇڪائڻو آهي، معاشي چئلينجز کي منهن ڏيڻ لاء سڀني جو گڏجي ويهڻ سٺو سوڙ ۽ وقت جي ضرورت آهي. تمام جلد ملڪي معيشت پنهنجي پيرن تي بيهندي ۽ اسان پنهنجن مقصدن ۾ ڪامياب ٿينداسين. I M F staff level جو معاهدو ٿي ويو آهي، I M F سان معاهدي تي عمل ڪرڻ تي پوري ٽيم کي واڌايون ڏيان ٿو. پاڪستان افغان شهري آبادي کي نشانو بڻائڻ جا الزام رد ڪري ڇڏيا. پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ جو چوڻ آهي ته افغانستان کي ڪيترائي ڀيرا دهشتگردن جي موجودگي بابت ثبوت فراهم ڪيا. پاڪستان گذريل هفتي افغانستان ۾ دهشتگرد گروپ خلاف ڪارروائي ڪئي، ڪارروائي ۾ شهري آبادي کي نشانو نه بڻايو ويو، پنهنجي سرزمين تي دهشتگرد ڪارروائين کي برداشت نه ڪنداسين. پاڪستان افغانستان سان گڏيل طور تي سرحدي ۽ ٻيا معاملا حل ڪرڻ جي خواهش رکي ٿو. افغانستان جي خودمختياري جو به احترام ڪريون ٿا، پاڪستان غزه ۾ اسپتالن تي حملن جي مذمت ڪري ٿو، ڀارت والاريل ڪشمير جي 14 سياسي جماعتن تي پابندي لڳائي چڪو آهي، والاريل ڪشمير ۾ اظهار جي آزادي تي پابندي جي مذمت ڪريون ٿا. پي ٽي آء باني سياست بچائڻ لاء سائفر جو ڊرامو ڪيو هو، رڳو ڊونلڊ لو نه پر اسد مجيد به پي ٽي آء باني جي دعويٰ رد ڪئي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ جو بيان، سندس چوڻ آهي ته تحريڪ انصاف جي باني ملڪ جي ساک کي نقصان پهچائڻ جي ڪوشش ڪئي. سنڌ جي توانائي واري کاتي پاران ڪوئلي مان لڪوئڊ گيس ۽ ڀاڻ ٺاهڻ جي حوالي سان صوبائي سطح تي پاليسي جوڙڻ جو فيصلو، ڏکڻ آفريڪا جي ليبارٽري طرفان ٿر جي ڪوئلي کي گيس ٺاهڻ لاء بهترين قرار ڏنو ويو. ڪوئلي مان گيس جي پيداوار سان ملڪ کي ساليانو 500 ملين ڊالرز جي پرڏيهي مٽاسٽا واري ناڻي جي بچت ٿيندي. جيڪڏهن ٿر جي 175 بلين ٽن ڪوئلي جي ذخيرن مان انرجي سسٽم ٺاهيون ته امپورٽ انرجي بل ۾ 50% تائين گهٽتائي اچي سگهي ٿي. توانائي واري وزير سيد ناصر حسين شاهه جي صدارت هيٺ اجلاس دوران بريفنگ. آصف علي زرداري جي صدر ٿيڻ کانپوء خالي ٿيل سيٽ اين اي 207 نوابشاهه تي ننڍي چونڊ لاء سندس نياڻي آصفه ڀٽو زرداري جا نامزدگي ڪاغذ منظور، آصفه ڀٽو زرداري طرفان وڪيل فاروق ايڇ نائيڪ اليڪشن ڪميشن ۾ پيش ٿيو. ۽ استاد الهه رکي نندواڻي جي قاتلن جي گرفتاري لاء بخشاپور ۾ ڌرڻو 7 ڪلاڪن کانپوء ختم، ايس ايس پي ڪشمور جي خاطري کانپوء ڌرڻو ختم ڪرڻ جو اعلان ڪيو ويو، ايس ايس پي جو چوڻ آهي ته استاد جي قاتلن کي 3 ڏينهن اندر گرفتار ڪيو ويندو.